مي وارد، ريحة مي وارد، ريحة مي وارد. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. فطرة وتدري بيهم مدوا ايديهم، فطرة وتدري بيهم مدوا ايديهم. يا موسى، يا موسى، يا مسموم. يا مسموم يا موسى. على هواك، على هواك، الله يبارك فيك، على هواك، الله يبارك فيك. يا مسموم يا موسى. اليوم كل شيعة علي مدار، قوم يا الكاظم تلقى انصار. اليوم كل شيعة علي مدار، قوم يا الكاظم تلقى انصارك. وهاي ارض الكاظمي تضوي من السوار، وهاي ارض الكاظمي تضوي من السوار. عطر الجنة بيهم مدوا لك ايديهم، عطر الجنة بيهم مدوا لك ايديهم. الله يبارك فيك، لا تتعب، الطم الطم، مقضية حاجتك ان شاء الله، تاخذها من موسى بن جعفر، بحق موسى بن جعفر. ريحة مي وارد، ريحة مي وارد، ريحة مي وارد. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. فطرة وتدري بيهم مدوا لك ايديهم، فطرة وتدري بيهم مدوا لك ايديهم. يا موسى، يا موسى، يا مسموم. يا مسموم يا موسى. على هواك، على هواك، الله يبارك فيك، على هواك، الله يبارك فيك. يا مسموم يا موسى. والنواف، ايه والنواف، خل تفكر ما يقطعون الدرب. والله عند زيارتك يا سيدي ساحة حرب. والنواف خل تفكر ما يقطعون الدرب. والله عند زيارتك يا سيدي ساحة حرب. وانا ناظر لك يا موسى العمر كله مو صعب، وانا ناظر لك يا موسى العمر كله مو صعب. حبك صار بيهم مدوا لك ايديهم، حبك صار بيهم مدوا لك ايديهم. يا الله، ارفع ايدك، ارفع ايدك واطلب حاجتك، ارفع ايدك واطلب حاجتك، الله يبارك فيك. المنتج والموزع الوحيد لهذا الإصدار سلام القيسي. ريحة مي وارد. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. فطرة وتدري بيهم مدوا لك ايديهم، فطرة وتدري بيهم مدوا لك ايديهم. يا موسى، يا موسى، يا مسموم. يا مسموم يا موسى. على هواك، على هواك، الله يبارك فيك، على هواك، الله يبارك فيك. ايه يلا يا جسر الائمه تعطر من دمانه، هو مدانا لا تعيد الفاجعه ويانا. يلا يا جسر الائمه تعطر من دمانه، هو بدانا لا تعيد الفاجعه ويانا. إيه وما نهاب احنا المنية محير عدانا، ما نهاب احنا المنية محير عدانا. تعرف زين بيهم مدوا لك ايديهم، تعرف زين بيهم مدوا لك ايديهم. والنعم منكم، والنعم منكم، وفيتم وكفيتم، بيكم رفعة الراس عم، بيكم بيكم رفعة الراس زوار الحسين. ريحة مي وارد، ريحة مي وارد، ريحة مي وارد. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. يا موسى بن جعفر. جو خطار. فطرة وتدري بيهم مدوا لك ايديهم، فطرة وتدري بيهم مدوا لك ايديهم. يا موسى، يا موسى، يا مسموم. يا مسموم يا موسى. على هواك، على هواك، الله يبارك فيك، على هواك، الله يبارك فيك. إيه، خلي نحيي هالمواكب سيد بحر العزاء. اليوم خلي نذكر امام مصيبته بطف كربلاء. خلي نحيي هالمواكب سيد بحر العزاء. اليوم خلي نذكر امام مصيبته بطف كربلاء. موسى بن جعفر اجي احنا نجدد لهم هالولا، موسى بن جعفر اجي احنا نجدد لهم هالولا. الفدوة صار بيهم مدوا لك ايديهم، الفدوة صار بيهم مدوا لك ايديهم. فدوة لك يا موسى بن جعفر. اعمارنا واولادنا وبيوتنا فدوة لك يا موسى بن جعفر. ريحة مي وارد، ريحة مي وارد، ريحة مي وارد. يا موسى بن جعفر. جو خطة، يا موسى بن جعفر. جو خطة، يا موسى بن جعفر. جو خطة. فطرة وتدري بيهم مدوا لك ايديهم، فطرة وتدري بيهم مدوا لك ايديهم. يا موسى يا موسى يا مسموم، يا مسموم يا موسى. على هواك، على هواك، الله يبارك فيك، على هواك، الله يبارك فيك. يا موسى. يا باب الحوائج، يا طاغي الحائج، جايد الحائج، جايد الحائج، روحي لك الفداء ايها المعذب في ظلمات السجون، يا اسد بغداد. مو فقط باب الحوائج، انت باب للجنان، واليتيم اللي يوصل لها يعيش لحظات الحنان. مو فقط باب الحوائج، انت باب من الجنان، واليتيم اللي يوصل لها يعيش لحظات الحنان. والحوائج بس بديكم يا امامي من زمان، والحوائج بس بديكم يا امامي من زمان. ما تقصرون بيهم مدولك ايديهم، ما تقصرون بيهم مدولك ايديهم، ما تقصرون بيهم مدولك ايديهم، ما تقصرون بيهم مدولك ايديهم. يا موسى يا موسى يا مسموم، يا مسموم يا موسى. يا مسموم يا موسى، يا مسموم يا موسى. يا مسموم يا موسى، يا مسموم يا موسى. خير الأعمال الصلاة على محمد وآل محمد. موفقين لكل خير إن شاء الله، موفقين لكل خير إن شاء الله، ومقضية حوائجكم بحق الزهراء وبحق الإمام موسى بن جعفر. الله يبارك فيك، الله يبارك فيك. هذه القصيدة بقلم الشاعر هشام أبو آية القيسي، بصوت الخادم السيد أحمد الزرقاني. التصوير والإخراج زين العابدين علي. مهندس الصوت علاء الفاطمي. الإشراف العام سلام القيسي. تم التسجيل في استوديوهات وسام الصدرين الإسلامية.